السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مروچی 8 جنوری 2022 ایں۔ اے فوٹو ءَ بچار، اے چاریں نوجوان شتگاں مری ءِ سیلا کہ ما رواں سیر کناں، برف باری چاراں، ایشاں بچار گلاں فوٹو کشگایاں، بلے ایشیں پدا ہمے برف باری ءِ توکا پستگاں اور ایشیں چاریں گاڑی توکا وفات بوتگاں۔ اے دنیا ایں۔ سمجھتے نا؟ ایشاں کدی نہ سوچت کہ پدا مئے لاش کاینت۔ تو ہمے واسطہ اے گپ ضروری کہ ہر مردم وتی موت ءِ تیاری ءَ بکنت کہ ہر کسارا ہمے پیالہ چشگی انت۔ پمیشا اللہ پاک فرمائنی، کل نفس ذائقة الموت۔ مردم مگری پہ کس، وتی واسطہ بگری تو بس۔ مردم مگری پہ کس، وتی واسطہ بگری تو بس۔ ہر کس ہمے پیالہ ءِ زہرا چشان بیت۔ برات و گوہار و قوم و قبیلہ، عزیز و خویش، آسیگ و دردمند ہما خاندان بیت۔ موت ءِ تیاری ءَ بکنت کہ انسان نزان ما کدی مری۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔